السلام علیکم دوستو، شامی ٹی وی دے نال میں ہاں تہاݙا ہوسٹ احتشام سعید، تے تساں ݙیہدے پئے وے شامی ٹی وی۔ اگر تساں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا تاں سبسکرائب کر گھنو، نال بیل آئیکن کوں دباوݨا نہ بھلسو، کیونکہ میری ہر نئی آوݨ والی ویڈیو تہاݙے تک ضرور پہنچے۔ آؤ دوستو، اڄ ڄلدے ہیں انہاں نال ملاقات کریندے ہیں۔ جی سئیں، ساݙے نال اڄ موجود ہن کریم بخش واجد صاحب ہونی۔ کیا حال ہن سر تہاݙے؟ بس الحمدللہ، بالکل ٹھیک سوہݨا۔ تساں سݨاؤ، ٹھیک ہو؟ اللہ پاک دا احسان ہے، الحمدللہ۔ سئیں، ساکوں اے ݙسیسو، تساں ایں فیلڈ دے وچ کݙݨ کولوں آئے؟ میں تقریباً 1983 کولوں شاعری شروع کیتی ہے سر۔ اچھا، تے 1983 کولوں تساں شاعری کیتی ہے، تہاݙا شاعری والی فیلڈ دے وچ آوݨ دی وجہ کیا ہئی؟ تساں ایں فیلڈ دے وچ کیوں آئے؟ بس اے شوق آ، جیڑھا دل دے وچ شوق آ، اساں پورا کرݨ دی خاطر جیڑھا شاعری چ آئے۔ ٻیا تاں کوئی خاص مسئلہ کائنا، اللہ تعالیٰ خیر کرے۔ اچھا، جیویں نا اے ہوندے کہ کجھ شعراء دے آوݨ دی وجوہات اے ہوندن، بے وفائی ہوندی ہے، او پیار محبت دے وچ دھوکا ملیا ہوندے، ایویں تہاݙی تاں کوئی کہانی کوئی نہ ہئی سئیں؟ سر، اے ہک مثال ہوندی ہے کہ سچے بندے کوں ہر بندہ سچا نظردے۔ میں بے وفا ہی کائنا، میکوں کوئی بے وفا نظردا ہی نہ۔ میرے واسطے سارے باوفا لوگ نظردے ہن میکوں۔ لہذا پیار محبت کوں میں اجاگر کرݨ دی خاطر شاعری کوں شروع کیتی ہے۔ ماشاءاللہ سئیں، اپݨی شاعری دے نال کیا تخلص؟ واجب سر۔ واجب۔ کریم بخش واجب سے پورا ناں۔ تخلص، شاعری دا تخلص جیڑھا ناں واجب۔ تے استاد دا ناں حافظ محمد دین حافظ صاحب، انہیں میری رہنمائی کیتی ہے، انہیں مہربانی کیتی ہے، انہیں محبتاں جو اڄ میں اڄ چنڳے سٹیج دے اتے جیڑھا ہے نا پہنچاں، او انہیں دا دعائیں ہن، والدین دا دعائیں ہن، اللہ تعالیٰ دی مہربانی نال میں سٹیج تے پہنچاں جیڑھا نا۔ ماشاءاللہ سر، سارے دوستیں کوں اے ݙسیسو، تساں تخلص واجب جو چوز کیتے، اے کیوں مطلب تساں سلیکٹ کیتے؟ ایندا مطلب کیا ہے تے اے کیوں تساں ایہو بس ہک سارا دوست ہے میرا، ہک تھل دے رہݨ والا، اوندے ناں واجب ہا، لہذا اوندے نال ٻہوں دوستی ہے میݙی۔ میں اوندے ناں دے اتے جیڑھا نا واجب تخلص رکھ ݙتا۔ اوندا ناں واجب ہا، میں اپݨا تخلص وی واجب رکھ ݙتا۔ ٹھیک ہے سئیں، شکریہ۔ ساکوں تساں اپݨے کلام دے وچ خوبصورت کلام جیڑھا نا ساݙے ݙیکھݨ والے کوں سݨویسو تے سارے ݙیکھݨ والے کوں وی لطف اندوز کریسو اپݨے کلام نال۔ مہربانی سئیں، محبتاں ہن تہاݙیاں۔ اور قطعہ ہے سئیں، ذہن پتھر، ذہن پتھر سماج پتھریں دا، ذہن پتھر سماج پتھریں دا، تلخ کتنا مزاج پتھریں دا۔ واہ، واہ، واہ۔ ذہن پتھر سماج پتھریں دا، تلخ کتنا مزاج پتھریں دا۔ واہ۔ میݙی واجب ہے جان شیشے دی، تیݙے شہر اچ رواج پتھریں دا۔ واہ، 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 کیا ہی بات ہے۔ مہربانی سئیں۔ اور ٻیا شعر ݙیکھسو کہ اے سر وی کچی، اے تار کچی ہے۔ واہ۔ اے سر وی کچی، اے تار کچی ہے، اڄاں کجل دی اے دھار کچی ہے۔ واہ، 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 کیا ہی اے سر وی کچی، اے تار کچی ہے، اڄاں کجل دی اے دھار کچی ہے۔ ادا ہے تیݙی عروج ساوݨ دا، میݙے دل دی دیوار کچی ہے۔ واہ، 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 کیا ہی بات ہے۔ مہربانی سئیں۔ اور ٻیا شعر ݙیکھسو کہ ڳل ڳلاویں توں خوف رہ ویندے، ڳل ڳلاویں توں خوف رہ ویندے، خیر خواہیں توں خوف رہ ویندے۔ واہ، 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 کیا ڳل ڳلاویں توں خوف رہ ویندے، خیر خواہیں توں خوف رہ ویندے۔ واہ۔ حال یوسف دا میں سݨیے واجب، واہ، توں بھراویں توں خوف رہ ویندے۔ واہ، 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 کیا ہی بات ہے سر، کیا ہی بات۔ مہربانی سئیں، محبتاں۔ اور شعر ݙیکھسو کہ لوگ ݙیکھاں، لوگ ݙیکھاں کتھائیں دے کتھائیں پہنچ ڳن۔ لوگ ݙیکھاں کتھائیں دے کتھائیں پہنچ ڳن۔ ڈھیر واجب تیݙے سر دے سائیں پہنچ ڳن۔ واہ، واہ۔ لوگ ݙیکھاں کتھائیں دے کتھائیں پہنچ ڳن۔ ڈھیر واجب تیݙے سر دے سائیں پہنچ ڳن۔ واہ۔ اور تیݙیاں نبتاں میں کر کر اتھائیں رہ ڳیاں۔ واہ۔ تیݙیاں نبتاں میں کر کر اتھائیں رہ ڳیاں۔ ہم سفر تاں میݙے چندر تئیں پہنچ ڳن۔ واہ واہ، کیا ہی بات ہے سر۔ مہربانی سئیں۔ اور ہک بند سماعت فرماؤ۔ جھک بے شک جیندی جھوک اتے، جھک بے شک جیندی جھوک اتے، ݙینہہ رات دے مسئلے حل تھیندن۔ جھک بے شک جیندی جھوک اتے، ݙینہہ رات دے مسئلے حل تھیندن۔ اے مسئلہ کہیں ہک ذات دا نئیں، ہر ذات دے مسئلے حل تھیندن۔ واہ واہ، کیا ہی بات۔ جیڑھی تھئی اے طور تے موسیٰ دی ملاقات دے مسئلے حل تھیندن۔ اوں در تے آ جتھ واجب سئیں، کائنات دے مسئلے حل تھیندن۔ ساکوں ہک اپݨی جیڑھا ہے نا ہک غزل سݨاؤ سارے دوستاں کوں وی، تاکہ جیڑھا ہے نا او لطف اندوز تھیون تہاݙی غزل کوں۔ مہربانی سئیں، میں غزل سݨواݨا تہاکوں۔ اور خدا ڄاݨے میݙے بارے میݙی جند جان کیا آکھے۔ واہ، واہ، واہ۔ خدا ڄاݨے میݙے بارے میݙی جند جان کیا آکھے۔ ہاں بچدا یا نمھی بچدا میݙے لقمان کیا آکھے۔ ہاں بچدا یا نمھی بچدا میݙے لقمان کیا آکھے۔ اوندا تکرار تے جھیڑا میݙے ساہ نال رہ ویندے۔ اوندا تکرار تے جھیڑا میݙے ساہ نال رہ ویندے۔ خبر نی ݙو ݙیہاڑیں دے میݙے مہمان کیا آکھے۔ خبر نی ݙو ݙیہاڑیں دے میݙے مہمان کیا آکھے۔ اور اے کون آہدے جو نئیں سݨدا، نہ بھوئیں تے ٻہہ کے شکوے کر۔ اے کون آہدے جو نئیں سݨدا، نہ بھوئیں تے ٻہہ کے شکوے کر۔ دعائیں محفوظ ہن تیݙاں، ٻیا اسمان کیا آکھے۔ دعائیں محفوظ ہن تیݙاں، ٻیا اسمان کیا آکھے۔ اور شعر ݙیکھسو کہ سݨیا تاں ہے مگر سݨ کے کہیں محسوس نئیں کیتا۔ سݨیا تاں ہے مگر سݨ کے کہیں محسوس نئیں کیتا۔ میݙی تحریر کیا آکھے، میݙے عنوان کیا آکھے۔ سݨیا تاں ہے مگر سݨ کے، مہربانی۔ سݨیا تاں ہے مگر سݨ کے کہیں محسوس نئیں کیتا۔ میݙی تحریر کیا آکھے، میݙے عنوان کیا آکھے۔ اور توں پچھ تاں سہی جو کیا جرم ہے شہر اپݨے دے لوکیں توں۔ توں پچھ تاں سہی جو کیا جرم ہے شہر اپݨے دے لوکیں توں۔ خدا ہر شخص چاتی ہے پتھر نادان کیا آکھے۔ واہ واہ سئیں، واہ واہ۔ توں پچھ تاں سہی جو کیا جرم ہے شہر اپݨے دے لوکیں توں۔ خدا ہر شخص چاتی ہے پتھر نادان کیا آکھے۔ اور زمانہ اڄ تلک واجب جیکوں گنگا سمجھدا ہا۔ واہ سئیں، واہ واہ۔ زمانہ اڄ تلک واجب جیکوں گنگا سمجھدا ہا۔ کھڑے اسمان سر تے چئی اوکوں مے خان کیا آکھے۔ کیا ہی بات۔ ہاں بچدا یا نمھی بچدا میݙے لقمان کیا آکھے۔ واہ واہ۔ مہربانی۔ قیمتی ٹائم وچ ساکوں قیمتی وقت ݙیوݨ دا ٻہوں ٻہوں شکریہ، انشاءاللہ العزیز۔ تے دوستو، تساں ݙسیسو سارے بھائی واجب صاحب ہن دا کلام تہاکوں کیویں لڳے، کمنٹ دے وچ اپݨی رائے دا اظہار ضرور کریسو۔ شکریہ۔